بسم الله وكفى السلام الله عليكم ودن ريال إيمروين دعالذي أدونك ميلو الباعد كجوكتان كسو دو هذا ساوتن ميديا كوبرايشن ومرو الباعد كيشان ورر كحقيقوين كسياسة دا إسديدن يكو إس أقل إسر سبين يجيز كأفريكا حالي إلا إيو ماركي سيمعني قلن كي الضنبي ما أنتي أرورتي وان إسويني صوبة جرد راد دود مركا ماركي سيمعني هرقباي حالي دادكا سيدا قاسكا إلا سوحد لينا dhamaantood waxa way way mahadsan yihiin hadda dardaaranadiina waa sameeyay waa nabad qaba su'aasha maasha taala waxa way horta codka idin soo horumaray waa wiil dhalinyaro ah oo ka soo jeeda state ka Maryland oo ma arkayse abtiyaashiisa ay hawiyay yihiin kana mid ah dhalinyarada maskaxdooda xorowday malaayiinta Maryland oo ma arkayse macnahii arka muujiyay shacabka digil ama rifle sida duulanka loogu yahay qodobkaas hadaan ka gudubno سواش ماشة طالع وحوي سيدا براه بلشدة عن كارجني أو ماركي سمعنيه إذا عذاها بيش هوي أي صار دجاجين ما أنت إنتو ذبذن شعب فر بذن كمنان أي تلفون نصو درين أبدع سيس لفت جرين إن وسوا هذا يو مجال هذا مقدسه شن إيه لبعتنك بيش سبتمبر لبذا كون أفري لبعتنك شركة معمول قبل هذا أكرد عاية حمر أنا ومركي ما دام محكمة دي أنا هاي مصابحة يا مش مصابحة يا إنا كلا عدينا إن لوجب هي هي لفت جرين حمر ما إيمانا يا أنت كليكم مص النان دونه محا كده عي مجال هذا بيدبو أفر إلا بعطنك ساعة وجود بيجي إنا إيدنا آن ما أركي سمعنيه كلا دق دق نو ما بدي كنا إني وحنو كور مرينا إسلا قطب كان أيام كور مرينا إسلا قطب كان أيام كور مرينا دب وما بدي كنا waxayna dib ugu dhigaynin macnay umadu muhiim u yahay abd al-aziz lafta gareen horta marka ugu horeysa habeen hore shir bay wada galeen isaga iyo adeerkiisa talyashub oo maarkaysa asluubta Soomaaliyeed jooga oo xasan sheekh maxamuud uu soo diray fadhigi marka la fadhiyay dad fara badan oo state kan talagooyayaashiisa la fadhiyay qodobadiisa markuu furay uu yiri magaalada muqdisho in aan ku kaxeeyaan raba laga diiday haddana ma arkayse xasan sheekh maxamuud magaalada baydhabo inuu ka soo dego ayaan raba aan la qashqashaadin oo si fiican loo soo dhaweeyo markuu yiri dadkii albaabka iyo meelaha dhoobnaa way ka kaceen meeshii oo dhan waa lagu dareeray wax yaraa meesha ku soo haray meeshaas horta ma arkayse kala tagaasa dhacay talyashu buu soo rogaal celiyay wuxuu yiri maarkaysa macnahi ma i raacdin waxaas ma jiraan baa la yiri dad baa waxay dhahayaan abdulaziz lafta gareen iyo xasan sheekh maxamuud ayaa telefoon lagu macnahi ku wada hadlay xalay talyashub uu ku wada hadalshiyay qaaqliyaasha wiyo waxay dhayn lafta gareen maarkaysa waa looga guuleystay hawiya guuleystay xamar baa la keenaya horta hal mid ummada soomaaliyeed maanta inaan u cadeeyaan rabaa أدانا هاي معلن كالوغاية ورباين ساوتن ميديا كوبرايشن مقعيد أنوكو هادلاي هورتا حسن شيخ محمود دقيقتنا كما بحو تليفون كلفتا قرين نيو أما هل لغا قبتو أما يان لغا قبانين مالنتي وحوصو وعتما كون جير أنا كودا هاي تاس فريمها وعتان كيسو هدي فريمها حسن وصو دير أد أركتان oo maanta ibraah bulshada lala soo wadaago waad yaabaysan soomaaliyeey wallahi kama sameeynaayo sida uu u toogta maayo qeylada ka baxaysa markayse macnahe jilba qabsiga 24/7 koolka kama degaayo xasan sheekh maxamuud horta waxaydan ogeynaan idin sheegaya xasan ku yahay baan ku baraya warna kuma rabo waa ku furay na xasan ay kuma rabo war aniga marwo samsama ii joogt horta xasan waa sidaasi haddaan ugu farwaaweyneeyo oo aan faanin oo maarkaysa macnay runta aan kuu sheego oo wallaahi waysan qabaa jimca la jooga xasan sheekh maxamuud kama dhammaado kamana faaruqo telefoonka ninka la yiraahdo abdulaziz xasan maxamed lafta gareen ama ha qabto ama yuusan qabanin ama haddan sanaado ama yuusan dansanaanin all the time wuxuu qadka ugu jiraa wax tamaaya lacalla kuwii naarta ku jiray oo kale eebow naga bixi lacalla hadii hal daqiiqa taa laydinka saaray naarta sidaas waa horta haddaan sawir ku siiyo
أما فرين سومان يا فريميسي معني لو لو كبي كبي نمكن ناقة سما يعمل لو ما جوابه فريمه هو إذا جوب هدي الصوت ده بيعماقه ورقدة فريمه حسن شيخ محمود وقدر التليفون كلفته جرين إلا إيه بيتشين إلا إيه حمر إن أي تحنانة إنسان أم لينا يا درك ورقداسي رونت أنا دي شيء جاية ها لفته جرين يقوم بينين كرو حسن شيخ محمود يقوم بينين كرو أنا أقول حقوق قال بناي مارك أرت مارك إيسه خوران كوجو شيء وفوماتور سنسا فوقه كم بطانا سنسا كاسا معني سيجاري عب عن بركيس إذا وشرموتة جوري لعنة شرموتنا وجه ملهن هاد والبا هاد بهاد كي قدم بيجي كي مركزي شلين كي سرويا أي أي أورطاء أي أولي رساء أي أولي قطاء حسن إيسي بين بي وشيء جيان مركزي ده سي أوجد هرت حسن شيخ محمود تلفون مكرا هاد لا مسوي ما واحد ورياء إلهي يكان هرت إلا قدم ماذا سومن ما وكتنا ما ذي هذا حكى الله إذا مارك يسي تليفون مصوب حتى ما إيو مارك يسي والله الله إيو ما وكتنا ما ذا خدا نيو طلب كاسيس سجى ما يفهمتي وحنو قد بقى يا مارك عبد العزيز لفت جرين إرفع طلي شو مركو يري وركم على اللي ورجينا يحقد ويسان كوشي جاية نيو تليفون كهدي تلي يشوب وساق بصدي ومعنيه سمع عدل الفري مكو راعي أدير كيو مصور راعيو أديكنا كو إيمان مايو مالين التبرت هذا هبين التبرت هذا الجويرنيو ماشان لبح لبح لين إيو وإلات هاي مطال فر عدي مالين بالوجو كلا بحاي حمر إيمو إيمان مايو شوب أو فدي عليه تليفون كان شوب أيو صامري ما إيمان أيو محيي حيران حمر دولة نمد هذا كله شيء شروط بانديكني شروط دي هذي أكسب بحديد مركز كده بوقت شناينا إن أنا نسوي إيمانه لكن هذا شروط فلنين هذا يقوط الله قلب كاس ما يجايسا وياي وياي هذا إيمانينين مجاله بيد بقى أنا إيمان هيا أو جرجرنا هيا أحدا وقدام بين سنين تا هذا يصير سبتيج النقمبة ما إيه إيمان يصير عليه حسنو هذا مال هذا يصير عيل دار عاد نين هوية تاي هذا مال هذا يصير جدن لبعاد هذا مال هذا يصير مسجوا عاد هذا مال حرين يصير جعر يبرجان حري صاحب عيل بور هو الله أدمارك يسمعني لون تقولك تي مرصدة ما إيه إيمان يصير من إيمان كرتيد من إسأرك إنه finito la musica hisaabta sidaas ay ku soo go'day anaga idin dhahnay waxa baraa bulshada la wareejinay waa been abd al-aziz lafta gareen ma iimaanay magaalada muqdisho dad fara badan oo dal iyo dibad jooga ayaa dhikar ku dhacay wadna xanuunay markii warkaasi qaaqliyaash hawiye ay soo qoreen sida ay jecel yihiin bay soo qorteen sidaas ay niyada ku dhisteen raxweyn waa laga guuleystay go'aan male lafta gareen anaga hawiyadaanahay xamaraan keensanayna ده لفت جرينك سيدا سيللي ياي إستجي يا بجلبان لا يستعدنا مرك سيدا سأوجد النجا إذن دهني ور لبح لبح لين مطالب بيدبو بيدبنا مستقبل كهوية كحيرا هذا مكون شيء جاي يا سياسيين ت حسن شيخ محمود وهربوا دايو وحول ببيدبو كجهر كجهرين الدنيا دا كحيري دنتا كحيري وقت جيدان اللي تشوجا سيدا سأوجد لفت جرين منا إيمان أيو أدير ومنا كراعي حصلوا من مغلى أدنى ما إيمان أيوه عسيمدنا وعسيمد ذي ذي أديكنا إجمالي أنا قريب إسكاله لكن حد ما كوا إيمان أيوه من إيه إيمان يسيد وبالله التوفيق ورسيد أصل جوفات عيستنيو سيد أصل مركي دعدي تلي شو بحودنا أيه إن أمشى سيسي جوجو سبتيد أيوه أحد أيوه سنين تا أيوه ورجع أيوه إن ماركي سمعني حسن شيخ محمود بل حتى بيدبا وكسو دوويو أي سورة قل نقطو أيو اسكو دايي لكن مركو قوستي ساك الديارد بو صور راعي رورتي حمرو جوغاد يا يقو بيني كرا واغلو كرا بحاي ماش هادي رجبع يجرتو شو بيدبا جوغ لها هادو حشاية صوب بحيد إمان شها حسن بيدبا هادي حتى تاسي رجل لها شو بيدبا جوغ لها
مركو حالي قوستي لفتا جرين ما أركي سويري قش يا قش ملي شبو قصو قوستي ورنيو ماشان هذا محنك جوغاوير بس واي أنا واسود دالي دياردو صور راعي هاد فيري قاقلياش هاوية إذن مشيقين جب كاسي دعاي او هادا انكو شيقايو إيا تاليشوب إنو مانتاي جوغو مقالة مقدشو أرورتي او كسو عراري مقالة بايدابو إذن مشيقين بحي دينكو شيقو هايين إذنكو عاكبا قيسين ويلكو وادارو إيا حي صدق جيو صوكو مردهين ورمرو سمسم نين كيداي لدو بطاي قد يدا امد يداي مقاشاي بهيد معنيه عيغي كتاكتاي آبو take your time وقت يلاقي قادو فدرالكا كوباهان حقا تك اي كل هذا سوكو مدين ماشان مصير بايال انا مكو داي سيداسي قبر قيسي يدا واي اوبح اسارة هران كو قشاي قبر داسي وقبر دا ماركي سيمعني بدبادة سومالي وحكولي وقبر بدبادة رميلا وحكولي بيهد اي صبري سي وعي كل هذا نيو بح عرض قريقا قاعد نيو ماشا اسلوب تدكا كو ارديسي ماشا سي شقالاتو تالا استيت كان شقاكم مليد هذا ما فهم ايسان طلي يشوبو سوق وستي معني وحول بو كضيي ديارة دي سو صور راعي لكن وحر بي طاق لياشا ومدى دل اي دبت جوغ بانتا او شيغاي او هو يوين كان دي كركا كوري داي لفتا قرينا حمر ايمانا معني لهاي بارك ساس لهاي وحر بي اني كدران اني دهان معني طلي يشوب حمر حتى ديسان شيغن جبكي دعاي حالي جبكي حالي حسن شيخ محمود كل دعاي iyo markaysa isku daygiisi wax walba uu sameeyay waxaan rabay aniga inay ku daraan oo qura taliya shubka xamar uu jooga hadda intaas inay noo dhahan intii xataa way ka boodeen marka war hadaan ku siiyo walaalayaal dhageystayaasha iyo daawadayaasha qiimaha iyo qayaalahow bay dhabo macnaheey go'aan labax labax leeyaa ma yaalo bay dhabo way ka adag tahay Puntland maantay bay dhabo lafta gareen siciidani ayuu ka maayay adag yahay labada maamul ay ugu adag سو لفتا جرين إيه ديني سومان ديني وحاكاسي ميال عدق مانتي أبدا عسيس حسن محمد لفتا جرين هل قدوان ربائنا عنكو قدر مرك وحاد اوغاتا لفتا جرين حمر إيمو أما ماركي سيواكو إيمانا يا هاي كلغي سقوان كينو سنلاحين اوغادا شعبك وحان ربا مانتي إنا أشعقو باي دبو حيال مصيركا قومية دمائلان أو دمبايان ماشا سيلطليال باجوغا سراكيل باجوغتا سو قبتي قبراء قدالك فرددا قوان لوت لي يهيبو طلابة كو قادا ان كان كلغي تاليس اما انا ايدي كو مسو عدوار تصومالي دا تاس اني كو بشارة يساتو ان دوني داد سياسة دا او بسلادي ان تاسو سنو دا سو نولا ومعني صوماليا ماشا اي كسو بلابطي ماشا اي حد اي جوكتو اي ماشا اي اسع تقرانا اي هرت اللي طليال او امر كان اسكالي قوان لوت لي يهي ايو كو طلابة قادا لفتا قرين وقوان ما انتي قف هدي حتى لو ويرر ايو اسكري اسبارا ديكتاي قوان لو دي اي ديقل او مرفلك كلينا ما اسكالي قوان كاس لكن انت مايلان دكتا اردن سومالي وين اردن با قوان كطلابة قاد طلابة قادي دا لفتا قرين اسكالي هرتا قضب كان وحان ربا سومالي دي انان برارو جيو ان اشيغو لفتا قرين انو سنهين ان اسكبي اكرا اما الله ايمان كرو بلا قوان حسن شيخ محمد محاكو دعاي مرك انتان او والئة بحيطاي والدان لفتا قرين كدع حسن شيخ كدع دي وحاوي ولا ليالو لعاكتي ادون كان لغا قوصانا ايا سرت انا كسينا ايا فيري وحالقو يري حدادان كينين نيوغ مركا ايمان ايسين مامول قوالات يدا فرمدو دا اديغو او ميل وحسلا صوردي غي تندور شدا اما سيدا دستور كا او بدا شهان نقطو اما دور شقو في عوضة هان نقطو اما دور شدد بان هان نقطو قيراتك اوود قيبسيك ادينك او رالي وضا اهين حدا نو تمادد لعاكتا بانكيك ادونك او ديبو باشا عالمك اي كتاقير تا صوماليا انك واكا قوصان اي نابل اقري افعاد بالوير حسن شر سببتا حسن اي صاحيب بديسو دلجر اي دم الجديد اي لوالان ايان لفتا قرين لفتا قرين لفتا قرين لفتا قرين اي اوليهين هرتا تاسي واي تان لبادنا واي عيلاش الشدالك مدى سدحادنا واتضباطن اي تضبادان لفتا قرين او جوغة روبلة ان لغو دورن ان دورن دونين اقف ان اي قيستان نيو سدحادا سقوب ايا اللور دي منايا واي واي هاي حدين لفتا قرين او يمادو سعيد داني ما اول وحمر امان لها محاكا غلدن معالنك الوغايو مايا داني نيروبيو تغي ايان دو ويدان خوشاقي باش عالمك وحي وراقعه ام جي ويشقايان
وحين قولي بالي دي سينا بالي دي لعكتي سي بجت كي سوال سي قعنتا لغا ساري وارك هاكو دعو معني الدولة دا فدرال كصوماليات إلا إيه الدولة لوت نيه هاي صوماليات ودانت هاي بنت لان وحي دا باش عالم كقولي بي أسيسا حسن الله ما مريو فدرال الله ما مريو هادو وارك واو كو دعيبان مرينا يا وحاكو صهري مركا كلام عامشو وحي لغو يري أفرتان مامول قبلات إيه فدرالك فيرس أفرتان مامول قبلات فدرالك إيه هشيسا نو كان لغو يري كان سو بنت لان وكا حالي نيه كان هادا روشي قيس أفرتين مامول قبلات فروهودو واد لفتا قرين مركا أحمد مبابي جرمالك حبسي معني اسبتالكو يالان لكين هادا جرمالكو جيفا سو ماهن لبالان كلانو وي قنبيهين وايو قرقور اي قودلاوي هدي قرقور اي قودلاوي كلية اي مادان شر قلوة تشيوا هوية دي الدونك معنه كما قدنا ايو for that instance مركا the key فراوي حوية ميلان واي لفتا قرين واي نمان كان ايقونا ما اقلا علي قودلاوي اي حسن واكان هدا يسو نارتين وحسن وكو مقيا علي قودلاوي وحير والله هداد لنكا يسو عادد نقاي فربا معيسا هدو حير رباد دارشا انو كو قبطة هيران ماركي سمعني سنبلو الشاو كسو صارو ويا قرقر روح الربائين وماركي سمعني ماشي كسارو او ماركي سقف كلا ماشي لقيو نمان كان هوية مركا وحي لين لفتا قرين هدي اماذا لدو انك لفتا قرين لفتا قرين مركو اماذا وايمانينا هدي عيال بارت عيال عيال لذا مركا علماء عدا شي مد اعتراد هدي ارد ارد معني شايقا صوقبو هي هبلنا هبلاينا سيدي او كلاواي مرك إيوه حي فير سنة يان أبدع سيس لفت جرين بي فير سنة يان مرك أبدع سيس لفت جرين هدي ما يقوله أنا كل جن محارو إيمانه ينوعه هدي ما أقوله قرقر يجود لاوي يا أحمد مدوبي ما أقوله حسن هدي ما فهم إيسا جود هذا هو التلاليين أو جود لاوي عيد أنا لقى دحسم إيستي أو أحمد مدوبي كن يشنب قل صدن جير صدن مليون ولا الكيسي أيام الجوجبة علي محمد عبد الله علي محمد نور وياي هاي مارك إيسا madaxtooyada lagu hareeraysay macni ninka leeyahay qorqor meel walba xabada lagu furay ninka nool oo qaybta lixda maadna iska soo sifeeyay kuwi xasan ka amar qaadanay darad xamse soo raaciyay oo ciidamo xoogan haysta oo lagu dhici la yahay qeyraadkiina ku fadhiya ciidana haysta oo shacabna haysta waa lafta gareen marka maamul goboleedada marka waxay leeyeen lafta gareen keen he anaga horta lafta gareen anaga horay حسن وحو وعا أحمد مدوبي وحو ليه لفتا قرن ما هيسا قود لاو وعا لفتا قرن ما هيسا قلاو دا تشيق قرن وإيمانا هنا أوكي إيه قرقور وعا ديارانا لكن لفتا قرن ما هيسا This is the key لفتا قرن انتاس أو قرشاك وحيران إلا شرقولو إن ما أركي سمعني وحي لغا سيحدو حسن مركب محور ربا وحو قدق يدم ليه شركي قلاو دا تشيق عن قبطي إنو يرادو وكفر ميستو قولها ولا تشجع سوور كان أوكا قاتو قولها أمان كي قرمة ميدوبي أوتقو مركز كدب مركز سمعني بجت كي أوصو قاتو عيدا مدي أوربي أوصو قاتو وحي أردن لوغو صور نفتو مركز كدب انتو كسو فريستا إنو يرادو ها هذا مفهم إيسا دورشاد أنا قبانايا أنا مامولايا أنا قامد حويني فدرالك وحاسو أدك إدم ليه